سلام زخبركم تخاتلتي مدبات راديو إيرنا مساقم تاني حدا لون أقرب من الشيء قبل حنسيه نلومي عدو مالوني عدو مي كاب نروي وتسجل أب كيروس تسجل أب كيروس ده حروايته قرب كلا ليني ويك أما زخاخر قبل لي كتب بيها مجمرتها لومي إنك هيدو علال بعد سران شو متلقات تشعين أسران أربعة أب نرويز وزي غازيت ألون سود معه أب نرويج زلوا إيرتراويان بنات ممكن ملالس خمس زلهم كنا بقول خمس زلهم كنا هذا استي هيبو نهلوك نتاتنا إيرتراويان أب نروي تبصاب زجبر الله كأوشتون هذا ناي تجمعي بارتي ويبنستر بارتي زبال ذهبوا إيطاليا سلني أبسط ديتيل وأب عمقات تجذب كنا غرنيوم تاي زبال زلهم تاي خونا الله تم قصتنا برجعنا حمود خا كمي زلوا تم دقفت خا كمي يوم زلوا بزجزيزي شو أو زلوا كنا غرنيوم زين نقبرو زلنا على المخنيات اتي برجعنا حمود زقبرو زلوا نتأتات أكون عالم لخاوي بقفع زبالة كان ريئو نفتن أبب زلوا هجرات بقرطو زبالة جواب كان ريئو سلز قبع بتحد وجن بتخلق وجن دماني علم لخاوي ريتو كافلني تاخونا له تبرجعنا حمودو نبي خيدا له تاخد برجبو بخمس خذ زلوا خن خينا نبي خيد خل زلونا تريتو تعزب تخلق كافلني بجمرتات قدام كيروس عدمي أخبر كسر مزخام مسكنا كا غني لي الشيء أنا قلنا بزي مدبكا بتعدي مثل المتحف بدها تسمعني يغني اللي بتعمل صبوا أبز ما يتوز بالكون دحرا له تقرر موز ديل تقرر من ديل نحرا له تقرر من تخيلها دحرا وايد خان نشتي من لالي وكا من زخاخ تقدر لي ما دحريو نابتي تقدر تازو صاب كنت تسجل الرأي أبتمتو تبغى سامرايز غير كإمباكت في تنابو تتوصل نتبات في معوزة بقى سفارت من قانون تحفشاوي نايتي جازيتات اشتو بس مغلق العقبات حتى كذا لها صاحبي تتصم كعقباتنا أنا تجذب كيروس يذبح أبزي أب نرويج قمت عصرت حدا عمت أبي لغير الوقت حتى عزمت كرمي واحد عمت أب كالي بوتانيرة قدمي دما أب إيرترا درجة أب قدشان عصرت حدا دحري نا يونيفرسيتي تمرتي مودي أب مينيستر تمرتي أب ساوان مينيستر تمرتي دما من دفران تمدي بنيرة بزيكون أب همامته تمدي ونسرح نيرة ون قدم أتلت سلز نبركو أبتي هاجرو فيدريشن أتلت سيرفا كم أنا ودرس مسرعة بلاس لما حدا ناي وزارة كبات نبركو نشد شوعة عمتات سريحاني را قبل بزي هالصار زبالة أجزاء نزي مثل أب طبعا سنة في بحازم هالعدي توليد المعرفة صبوا بارنا ترسنا هنا أتينا لا تراشوا متورحي كل الداخل شو مثلا بعد نزوت ساعة قضيت أوي زبزاب نوقت أطمون تاينيرو بخمي تبجيسو إلى زبل دعواتات هو علت إسران شو منتن لكاتيت حدا وتروب بحال بزعباناي وصعتኛታት ብዛዕባ ብዙሕነት ብዛዕባ ተፈላለየ ባህሊ ግምት እትዩ ዝሰርሕ ጋዜጣ ወይ ከዓ ናብኡ ኣንፈት ዝገበረ ጋዜጣ ብዛዕባ ብዙሕ ጽሑፋት ዘቕርብ ብጣዕሚ ተነባቢ ጋዜጣ ብፍላይ ዓውዲ ማለት እዩ ሓንቲ ቪክቶር ትበሃል ጋዜጠኛ ድማ ኣብቲ ናቶም ጋዜጣ ዘስፈረቶ ከምቲ ፕሮባብሊ ኣንቢብካዮ ዘለኻ ኣዝዩ ሰፊሕ ዝኾነ ትንታነ ኣቕሪባ ዘላ ጽሙቕ ብዝበለ ግን ኣብ 12 ነጥብታት እንታይ ይርከብ ዘሎ ስለምንታይ ከም ዝኣመሰለ ትግረ ደቡባዊ ጭቆና ኣብ ኖርዌይን ካልእን ዝግበር ዘሎ ተባሂሉ ነዊሕ እዋን ዝኸደ መጽናዕቲ ነይሩ ክልተ መጽናዕቲ ተኻይዱ እቲ ሓደ ፕሮባ ዝበሃል ብሚኒስትሪ ትምህርቲ ናይቲ ሃገር ዝተጠልበ እቲ ካልኣይ እውን ብናይ ዕዮን ሰብኣዊ ድሕነትን ዝበሃል ዲፓርትመንት ዝተጠልበ ክልተ ዓይነት ፀብፀባት ወይ መጽናዕታት ተኻይዱ እቲ ጋዜጣ ስቂሉ ሃንደበት ጋዜጠኛ ስለ ዝኾነ ተፈላለዩ ርእይቶታት ተኻይደ ዘይኮነ ሲ ነዊሕ እዋን ተኻይደ ዓሚቕ መጽናዕታት ፀኒሑ እዚ ሃገር ብዛዕባ ስግረ ደቡባዊ ጭቆና ማለት እዩ
እዚ እንታይ ዘርእየካ ብፍላይ እቲ ናይ ፕሮቫ ዝበሃል ትካል ዘቕርቦ ኣብ 2020 ነይሩ ቁፅፅርን ፀቕጥን እዩ ዝብል ፐርሰንት ኮንትሮል ኣብ 2020 እሱ ምስ ተረኣየ መንግስቲ ምስ ረኣዮ እምበኣር ከምዚ ኣመሰለ ነዊሕ ኢድ ዘለዎ ስርዓት እንድሕር ኣሎ ኮይኑ ተወሳኺ ስጉምታት ቅድሚ ምውሳድና ተወሳኺ መፅናዕቲ የድልኻ ትብል ካልኣይ ኣብ 2023 ስግሮ ደባዊ ፀቕጢ ወይ ትራንስናሽናል ሪፕሬሽን ዝበሃል ካልእ መፅናዕቲ ተኻይዱ ማለት እዚ መፅናዕቲ እዚ ንናይ ኤርትራውያን ጥራይ ኣይኮነ ተኻይዱ ንናይ ዩንግሩስ ዝበሃሉ ናይ ቻይና ዓሌት ኣለዉ ምስልምና ተጋጌ ኣብኡ ሃይማኖቶም ክስታይ ክገብሩ ኣይፍቀደሎምን ምግቦም ቋንቋኦም ገለ ኤክሰርሳይዝ ክገብሩ ኣይፍቀደሎምን ብዝተፈላለየ ኣገባባት ተሰዲዶም ዝመፁ ኣለዉ ካልእ ናይ ቱርክ ኣለዉ ካልኦት ናይ ኢራን ኣለዉ ካልኦት ናይ ራሻ እውን ሕጂ ነዚ ዘጠቓለለ ብፍላይ ተቐዳማይ መፅናዕቲ ነይሩ ተዳሕረዋይ እውን ዳርጋኹም ማለት እዩ ግን ሞር ኣተኩሮ ናብ ናይ ኤርትራውያን ተኻይዱ ብፍላይ እዚ ቬንስትረ ዝበሃል ወይ ፀጋማይ ተባሂሉ ዝፍለጥ ሰልፊ ድማ ከም እዩ ሒዙ ጉሪ ትበሃል ሽዑ ሚኒስተር ናይ ትምህርቲ ዝነበረት እያ ኢምፓክት ናይ ፀጋማይ ሰልፊ እያ ነይራ ሽዑ ነቲ መፅናዕቲ ተቐርባሉ ወይ ጠለበት እውን ንሳ ነይራ ሕጂ ናታ ብፃያ ኦላ ዝበሃል እዩ ነዚ ብቐዳምነት ዝመርሖ ዘሎ ምስኡ ኣብቲ ሰልፊ ናቱ ብፆት ኣለዎ ካልኦት ኤርትራውያንን ንሮጃዋን መበቆል ዘለዎ ነዚ ንሕና ንጠልቦ ዘለና ደው ንኽብል ናይ ስግረዶ ጭቆና ዝጠልቡ ሰባት እዚኦም ኩሎም ዝገበርዎ ፃዕሪ ኣብቲ ኣብዚ ኩነታት ዝበፅሕ ዘሎ ከም መጀመርታ ምናልባት መእተዊ ኮነና እቲ ኢላቶ ዘላ እቲ ጋዜጣ ተጠቂሱ ዘሎ ነጥብታት ከባቢ 12 እዩ ዝኸውን ከመይ ገይሩ ስግረ ደባዊ ጭቆና ዘካይድ ስርዓት ብመንገዲ ዓመፅ ክበሃል ከሎ ፊዚካል ክኾን ክእል ስነ-ኣእምሮኣዊ ክኸውን ክእል እዩ ማለት እዩ ገሊኦም ብግሩፕ ከምዚ ኤሪ ብላድ ዝበሃሉ ንፈልጦማ ዝተፈላለዩ ሃገራት ብስውር ዝሰርሑ ኣብዝታት እውን ሓደ ሓደ ኣለዎ ምፍራሕ ዝገብሩ ናይ ስነ-ኣእምሮ ፀቕጢ ዝገብሩ ማለት እዩ ካልኣይ ምፍራሕን ምፅላም ብላክሜል ምግባር ዝገበርዎን ዘይገበርዎን እንዳጠቐስካ ካብቲ ሕብረተሰብ ከም ዝንፀሉ ኣብቲ ዘለዎ ዓዲ ኣፍረይቲ ከይኮኑ ኣብ ዓዶም ለውጢ ንኸይመፅእ ስነ-ኣእምሮኣዊ ማህሰይቲ ጌርካ ካብቲ ቃልሶም ደው ምባል ዝሰርሕ ማለት እዩ ሳልሳይ ምትእትታውን ስልያን ኣብቲ ውሽጢ ኮሚኒታት ናይ ዘማ ዲያስፖራ ዘሎ ኤርትራን ብፍላይ ካብ ነርወይ ዘለዉ ምትእትታው ብምግባር ስልያዊ ንጥፈታት ብምክያድ ፀብፃባት ናብ ዓዲ ምልኣኽ መን እንታይ ዝገብር ስካብ ማሕበራዊ ጉዳያቱ ከይተረፈ ስድራ ቤቱ ቁፅሩ ከይተረፈ እዝታት ናይ ስልያ መሓውር እዚ እውን ከም ሓደ ሜላ ጥቀም ማለት እዩ ካልእ ማሕበራዊ ምቁፅፃር ሶሻል ኮንትሮል ኣብቲ መዓልታዊ ሂወቱ ዝምድናታቱ ኣብ ሓዘን ኣብ መርዓ ዝግበር ኣብ ቤተክርስትያን ዝግበር ኣብ መውስቦ ዝግበር ከዓ እዚ ፍፁም ምቁፅፃር ከም ዝህልዎ ግበር ኣብቲ ዓንኬል እቲ ስርዓት ዝደልዮ ተዘየለካ ትንፀል ማለት ገሊኦም ክሳብ መውስቦ ክሳብ ቤተክርስትያን ክሳብ ካልእ ማለት ራብዓይ ነጥቢ ጠቂሳቶ ዘላ ካብ ጉባኤታት ምግላል ኣብዚ ጉባኤታት ትከላ ምናልባት ዝተፈላለዩ ክኾኑ ይኽእሉ ንኣብነት ባህላዊ ንጥፈታት ተባሂሎም ዝካየዱ ሰሚናራት ኣለዉ ፖለቲካዊ ድዩ ንካልኦት ዝበሃሉ ብተፈላለዩ ኣገባባት ዝግበሩ ኣኼባታት ኣለዉ ጉባኤታት ኣለዉ ካብዚ ከዓ ነዞም ሰባት እዚኦም ምንፃል ካልእ ኣዕሩኽ ዝነበሩ ኣዝማድ ዝነበሩ ቤተሰብ ዝነበሩ ደቂ ዓዲ ዝነበሩ መምሃርቲ ዝነበሩ ፈተውቲ ዝነበሩ ከዓ ምፅላእ ከምዚ ንሪኦ ዘለና ካልእ ብሓባር ክፃወቱ ዘይክእሉ ህፃናት ምፍራይ እዚ ትዝሕዝነካ ኣገባቢ ኣብዚ ዓዲ ምናልባት ቁርባዊ ዲቴል ክኣቱ ይደልን ግን ሓደ ዝኾነ ማሕበራዊ ኣገልግሎት ክወሃብ ዝተኸፍተ ቤት ትምህርቲ ነይሩ ንኩሉ ዘጠቃልል ማለት እዩ በቃ ፖለቲካል ኒውትራል ንክኸውን ፃዕርታት ተካይዱ ኩሉ ከዓ ህፃናቶም ኣምፅኦም ኩሉ ኤርትራዊ ተወላዲ ዝጥቀመሉ ነይሩ ኣብ መወዳእቱ ናይቲ ስርዓት ወከልቲ ነቶም ህፃናቶም እውን ካብኡ ዓልየሞም እዚ እንታይ ዘርእየካ ህፃናት እውን ብሓንሳብ ክፃወቱ ኣይፍቀደሉ መዘናግዕን መፃወትን ተባሂሉ ዝተኸፍተይ ነይሩ ማለት እዩ ካልእ ምናልባት ስወደን እውን ከምኡ ለመስለንኩም ዓይነት ባህሊ ኮንፊርሜሽን ዝበሃል ኣሎ ብዛዕባ ናይ ትግርኛ ቃልሲ ኢነላይሳ ደቂ 14-15 ምስ ኮኑ መንእሰያትሲ እንተ ብመንገዲ ሰብኣውነት እንተ ብመንገዲ ቤተክርስትያን ነብሶም ዘደልይሉ መፃኢኦም ዝወስንሉ
ኣመንትድም ክኾኑ ሰብኣውያን ጥራሕ ድም ክኾኑ ዝውስንሉ ሓደ ፅምብል ኣለዎም ኖርዌይ እዚ ኮንፊርሜሽን እዚ ዝበዝሕ ግዜ ኣብ ቤተክርስትያን ዝካየድ ኣማነት ኮንካ እዚ ኣማነት ኮንካ ናይ ሰብኣውነት ናይ ሂማኒታርያን ትካላት ኣለዋ ወይ ዝግበር ማለት እዩ ሕጂ እቶም ነቲ ስርዓት ዝድግፉ ህፃናት ከም ድሌቶም ኣክሰስ ረኽቡ ነቲ ስርዓት ህፃናት ኳ ዘይኮኑ ዝድግፉ ንስርዓት ዝድግፉ ኣቦታት ስድራ ቤት ዘለዎም ማለት እዩ ከምኡ ዓይነት ኣክሰስ ክረኽቡ ከለዉ እቶም ካልኦት ነቲ ስርዓት ዘይድግፉ ስድራ ቤት ዘለዎም ድማ ነቲ ኣክሰስ እቲ ይኽእሉ ማለት እዩ ካልእ ሻምናይ ባህላዊ ፍፃመታት ድማ ወይ ባህላዊ ንጥፋታት ተባሂሉ መሳርሒ ኩናትን ፕሮፓጋንዳ እዚ ብምሉእ ዓለም ንሪኦ ዘለና እዩ ማለት እዩ ተፈላለየ ብፕላስቲክ ዲ ብገለዲ ተሰርሐ ከላሽንኮቫት ጌርካ ቁምጣ ስረ ናይ ቀደም ናይ ሰውራ ዝነበረ እንዳገበርካ ደቂ 9 ዓመት 10 ዓመት ባኮታት ጌርካ ነቲ ንሃገር ንምምፃእ ዝተገብረ ክቡር መስዋዕቲ ኣብዚ ስቆልካ ነቲ ባንዴራ ካለይ ጭረቕትን እንዳሸፈንካ ዝግበር እዚ ውፁእ ፕሮፓጋንዳ እዩ ማለት እዩ እዚ ከዓ እቲ ባህላዊ ንጥፈታት ተባሂሉ ዝግበር ነዚ ከምዚ ዓይነት መሳርሒ ከም ጥቆምሉ ተጠቂሱ ዘሎ ካልእ ብዕቱብ ዘይወሰዱ ቅድመ መጠንቀቕታታት ኣብዚ ምናልባት ነቲ እቲ ናበይታ ኣንፈት ነቐፌታ ዝመስል እዩ ኣቅሪባቶ ዘላ እዞም ጭቆና ዝበፅሖም ኣብ ኖርዌይ ዝርከቡ ኖርዌጃውያን ኤርትራውያን ዘቕርቡ ቅድመ መጠንቀቕታ ድማ ብዙሕ ኣይርአን ዘሎ ካልእ እውን ብዙሓት ክስታት ናብ ፖሊስ ምስ መፁ እውን ፖሊስ ንዕኡ ዝኣክል ሪሶርስ ከዋፍር ስለ ዘይደሊ ወይ ገንዘብ ከዋፍር ስለ ዘይደሊ ወይ ዓቕሙን ክሓፅሮ ይኽእል ኸውን እዚ እውን ዝተፈላለየ ክስታት እውን ደው ይብል በዚ ኣገባብ እዚ ድማ ስግረ ደባዊ ፀቕጢ ዝበዝሑ እያ ትብላው ማዮሪተተን እያ ትብሎም ማጆሪቲ ዝበዝሑ ኤርትራውያን ከም ዝበፅሖም እያ ጠቂሳ ዘላ ኣብቲ ዝርዝር ክንከይድ ንኽእልና እቲ ኣብቲ ርእሲ እንታይ ኢላቶ ኖርዌጃውያን ኤርትራውያን ነፃ ሂወት ክመርሑ ኣለዎም ወይ ይግብኦም ዝብል ማለት እዩ ትሒቱ ኣብቲ ተጠቂማትሉ ዘላ ስእሊ እንታይ ዝብል ናይ ኤርትራ ዲክታተር ነዞም ኣብ ደገ ዝርከቡ ዝበዝሑ ኤርትራውያን ናይ ስግረ ደባዊ ፀቕጢ ብምግባር እዚ ክቋፀሮም ይፍትን እዚ ድማ ስግረ ደባዊ ጭቆና ዝብል ስያሜ ረኺብሎ ሓደ ሓዱሽ ስያሜ ኢንፋክት ኣብ ኖርዌይቲ ትራንስናሽናል ሪፕሬሽን ዝብል ብዙሕ ክትዕውን የካይዱ ኣለዉ ዲፋይን ክኾን ኣሎ እንታይ ከተቃሉ ዝግባእ ዝብል በዚ ክውድእ ከም መእተው ሞ ናብቲ ዝርዝር ንከይምካል ፅቡቅ እዋ ዳርጋ ብዝርዝር ስለ ዝገለፅካዮ ሕጂ ናብቲ ውፅኢት ናይቲ ዝተባህለ ክንኣቱ ብወገንቲ መንግስቲ ሕጂ ተባሂቡ ዘሎ ርእይቶ ኣብቲ መንግስቲ እንታይ ፅልዋ ይፈጥር እቲ ፅልዋ ዝፈጠሮ ኸ እንታይ ዓይነት ተግባር ከስዕብ ይኽእል ነቶም ፍትሒ ዘልዩ ዘሎ ኤርትራውያን እንታይ ክሕግዞም ይኽእል ነቶም ንጭቆናን ነቲ ናይቲ ስርዓት ህላዊ ከዓ ዝድግፉን እንታይ ዓይነት ኣሉታዊ ዝኾነ ውፅኢት ክህልዎ ይኽእል ኣብዚ ኢንፋክት እታ ጋዜጠኛ ብጣዕሚ ተጠቐመትሉ ኣገባብ ብብዙሕ ኩርናዕ ክትድህሶ ፈቲና ንናይ እንታይ እዮም ዝበሃሉ እዞም ናይ ሃገራዊ ድሕነት ናይ ፀጥታ ኣካላት ናይ ኖርዌይ ክትረክብ ፈቲና ሚኒስትሪ ፍትሒ ክትረክብ ፈቲና ነቲ ናይ ሚኒስትሪ ፓርቲ ኣዛሪባቶ ንፖሊስ ኣዛሪባቶም እንኮላይ ነቶም ናይ ኤርትራ ወከልቲ ኢና ዝብሉ ክተዛረቦም ፈቲና ኣይሰለጣን ኢሜል ልኢኻትሎም ኣይሰለጣን ኩሉ ግዜ ዝስኹም እዮም ዝሰርሑ እሶም ኩሉ ግዜ ብፀልማት ስለ ዝኾነ ዝስርሖም ኣብ ካልእ ኣብ ብርሃን ክወፁ ይክእሉን እዮም እቲ ብመሰረት ፀብፀባ እንታይ ዝብል ሓደ መጀመርታ እዚ መፅናዕትታት ምስ ቀረበ ሚኒስትራ ከዓ እዞም ፀጋማውያን ከዓ እዞም ናይ ፀጋም ሰልፊ ከዓ ተበግሶም ዝወሰዱ ኮሚቴ ይቆይሙ ኣብቲ ፓርላማ 12 ኣባላት ኮሚቴ እዚ ማለት ንዓና ንደለይቲ እቲ ኤርትራን ኣብ ዝላይ ኣብ ሓደ ንጎሉ ቃልሲ ማለት 12 ኣባላት ፓርላማ ኮሚቴ ቆይሞም ንሓደ ኣብ ኣፍሪቃ ዝርከብ ናይ ስርዓት ናይ ዲክታተራዊ ስርዓት ዝገብሮ ፀቕጢ ኣብዚ ኮሚቴ ክንዚ ኣዋርሑ ክሰርሑ ከለዉ ክንደይ ሚልዮን ናይ ኖርዌይ ክሮነር ውድኡ ከም ዘለዉ ግምት ምእታዊ የድልም ስለዚ እቲ ስራሕ ዕቱብ ስራሕ ምዃኑ ከዓ ትግምት ማለት እዩ እዚ ምስ ገበሩ እንታይ ገይሮም ሶም ሓደ ሊንክ ኣዳልዮም ናብ ህዝቢ ከዓ ሰዲዶም ኣብኡ እንታይ ዝብል ስኻ ብውልቅኻ
ወይ ድማ ብማሕበር ደረጃ ብቤተ ክርስቲያን ደረጃ ዝኾነ ብኦርጋናይዜሽን ደረጃ ብውልቅኻ ዝበፅሓካ ፀቕጢ እንተሎ ክትልቕ ትኽእል ብዘይ ስም እንተደሊኻ ብስምካ እውን እንተደሊኻ ማለት እዩ። እዚ ምስ ገበሩ ከባቢ 600 ዝኾኑ ደብዳቤታት ከም ዝበፅሖም ወጋዓዊ ገይሮም ነይሮም። ካብኡ ተፀሚቑ ናይ 300 ዝኾነ ከም ትሕዝቶ ዘለዎ ደብዳቤታት ወሲዱ ብጣዕሚ ኣብቲ ኣድናቆቶም ዝገልፁ ንገለ እውን ካብኡ ዝረኸብናዮ ነርና ክንዱ ኣይተፀበይን ነይሮም እንደገለ ዝኾን ፋይል ማለት ዶክመንት ማለት ሕጂ ውፅኢት ናይዚ መልእኽታት እዚ እውን እቲ ኣብቲ መጀመርታ ፅሒፋቶ ተሎ 12 ነጥብታት እውን ገለ ካብቲ ኣብ ደብዳቤታት ዝተፈረ ኣብኡ ብጥቕላል ተፃሒፍ ዘሎ ናብ ትሕቶኻ ንምምላስ እንታይ እዩ ትውፅኢቱ? ሕጂ ክሳብ ዕለት 7 ፅባሕ ይመስለኒ ክፉት ኣሎ እቲ መልእኽቲ ምስዳድ ይቕፅል እዩ ዘሎ ዝሓለፈ 300 ክሳብታ ቪክቶርያ ናይ ኡትሮፕ ጋዜጠኛ ዝበፅሓቶ እምበር ድሕሪ እውን ከም ዝቐፀለ እርግፀኛ ፅባሕ ክዕፀ እዩ መልእኽቲ ዕለት 14 ማርች ድማ እቲ ኮሚቴ ኣብ ፓርላማ ከቕርቦን ኣብኡ ከዓ ውሳነ ክወሃብ እቲ ትፅቢት ማለት እዩ። ሕጂ እቲ ውሳነ እቲ መዓልቲ ስለ ዘይኣኸለ እዚ ዝብል ዘየብል ሓበሬታ ክሕልፍ ኣይደልን። ግን ትፅቢትና ካብዚ ውሳነ እዚ እንታይ እዩ? ሓደ እቶም 3 ኣገባባት ንስግረ ደባዊ ፀቕጢ ዝጥቀመሎም እቲ ስርዓት ሓደ ገንዘብ ምእካብ 2% ኣብቲ ጋዜጣ ተጠቒሱ ከም ዘሎ 33.3% ናይ ኤርትራ ዓመታዊ እቶት እዩ ዝሽፍን ሓደ ሲሶ ይብሎ 33% ዓመታዊ እቶት ናይ ኤርትራ ይሽፍን እዚ 2%። ስለዚ ስርዓት እዚ ንዓና ነዊሕ ዕዳው ሰዲዱ ጭቁነና ዘሎ ብገዛ ንሕና ንኸፍሎ ዘለና ገንዘብ እዩ። ስለዚ እዚ 2% ዝደው ክብል ኣብኡ ጠቒሶም ኣለዉ። እቲ 2% ዝእክብ ቤት ፅሕፈት ኣብቲ ጎኒ ናይ ፓርላማ ናይ ኖርዌይ ዘሎ። ስለዚ ትፅቢትና እዚ ደው ክብል እዩ። ካልኣይ ኣብ ቤተ ክርስቲያን እቲ ስርዓት ዝግልገለለን ኣብ ቤተ ክርስቲያን ሓቂዩ ኣብኡ ዝኸዱ ኣቦታት ኣዴታት ኣምላኾም ደልዮም ርግፀኛ 89% እዮም ንእግዚኣብሔሮም ደልዮም ዝኸድዮም እምበር ንኢሳያስ ከገልግሎም ከም ዘይኮዱ ኣፅድቕና ርግፀኛታት ኢና። እንታይ ግን ፀገም ዝኾን ዘሎ ኣብ ኖርዌይ ብፍላይ ኣሽሓት ፐርሰናል ናምበር እዮም ዝእክቡ ካብ ሙሉእ ኖርዌይ ይእክቡ። ንኣብነት ኣብ ትሮንዳሃይም ንሕዳላቶም ቤተክርስትያን ዋላ ካብ ስታቫንገር እዮም ፐርሰናል ናምበር ዝወስዱ ማለት እዩ። ናይ ፐርሰናል ናምበር ማለት መለለይ ቁፅሪ መንነት ኣብ ዓድኩም 10 ገለ ይመስለኒ እዚ መለለይ ቁፅሪ ዝእክብዎ ብነፍሲ ወከፍ መለለይ ቁፅሪ ድማ ካብ 600 ክሳብ 1000 ዝኸውን ክሮነር ዓመታዊ ረኽቡ። ስለዚ 1000 ኣባላት እንድሕር ኣኪቦም እንታይ ማለት እዩ? ክንደይ ገንዘብ እከባ እዚ ገንዘብ እዚ ተመሊሱ ቤተክርስትያን ተስርሐሉ ህፃናቱ ዝግልገልሉ ሎካላት እንተዘስርሕ መፅሓፍቲ እንተዝገዝእ ንዝተፀገሙ ስድራ ቤታት ድዩ ስናምራዊ ፀቕጢ ንዝወረዶም መንእሰያት ድዩ ኣብ ሓዳረን ሽግን ዝገጠመን በይነን ዝነብራ ኣዴታት ድዩ ኣብዝታት ውዕል ከሎ ሰናይ እዩ። እዚ ገንዘብ እዚ ሓደ ሪፖርት ዝወፀ ነይሩ ካብ ኖርዌይ ጥራሕ ከባቢ 300 ገለን ሽሕ ኣብ ናይ ኮሮና ግዜ ተሰዲዱ እቲ ገንዘብ ተይ ዝብል ንኮሮና መሊሶም ኣብቲ ጋዜጣ ከዓ ናይ ቴዎሎጂ ኮሌጅ ናይ ኮሮና ኢሉ ተሰይዱ ብወግዒ ዘውፅኦ ማለት እዩ። ትፈልጥካ ሸሓወይ ኣብ ኤርትራ ሓንቲ ናይ ኣፍ መሸፈኒ እውን ኣይተገዘትን ሓንቲ ዶስ ቫክሲን እውን ኣይተገዘትን። ኣበይ ዝውዕል ዘሎ እቲ ገንዘብ ተይልና ኣብኡ ንዘለዉ ኣሕዋትና መእሰሪ ኣብኡ ንዘለዉ ኣሕዋትና መቕተሊ ኣብኡ ንዘለዉ ኣሕዋትና ስቃዮም ዝያዳ መናውሑ ማለት እዩ። ስለዚ እቲ ቃልሲና እዝታት እውን ተመሚዩ እቲ ናይ ብሓቂ ኣብ ቤተ ክርስቲያን ዘድሊ ሓገዝ ዝግበረለን እቲ ናይ ሓሶት ኣብ ቤተ ክርስቲያን እቲ ምስ ስርዓት ኢሳያስ ዝተኣስር ቤተ ክርስቲያን ግን ናይ ኖርዌይ ሓገዝ ንኸይረክብ እዩ ተፃዕሪ ዝ ካብቲ ትፅቢትና እዩ ማለት ብውሕዱ ዋለት ሓገዝ ደው ተዘይበልዎ እቲ ገንዘብ ኣበዩ ዝኣቱ ዘሎ ኦዲት ክግበር ዓመታዊ ካብቲ ጠለብና እዩ ማለት ካልእ ከዓ እቲ ፌስታታት ንኣብነት ኣብ ሸወደን ዝገበሮ ፅቡቕ ነገር እንታይ ኣሎ ነተን ናይ ኮሙነ ሎካላት ነተን ማሕበራት ናይ ኤርትራ ክካርያን ድሕር ኮይነን ዲሞክራሲያውያን ምኾነ ሓደ ክራብ ጠለብ ኣቕሪቦም እዚ ከዓ ኣብዚ ዓዲ ኮፕ ክኸውን ንደልዮ ማለት ብውሕዱ ዝበዝሕ ናቶም ባህላዊ ንጥፈታት
أبناء من قستويان تكالات يوم تقولوا من قستويان تكالات كأنسهم ديمقراطية طلبات كقرب له ندل معك إحنا كم حبرة تسد توم مستسر عزلوا حزبنا صباح نقول بس أنت سانينا خلنا نبرينا ده يكون ده أمبر تتحج كل زقبرو بواقع نايتو فتحز ده لسه فونس لذي يقولوا نسوم دويلهم حسبوا ذا قبر قال سكونتات كوسة نصبه كم دليل تفتح مالتي تمعلت دين على 14 توصيتها الرين صبو كم جزينان كم كنتاتنا نتي وتيت كن شخن فتنينا حجينا وجن دليل فتحي بفلاي ما بزق زي عبلالي ترى تسأل زلوا برجع محمد نمسع تناتو أبركتو حجة خميس زلوا نسخة ركاد اللي صحف أمبي بمكرد وكأني نعوم بقر أدمع زغنا سرح نمسرح زقبرون تفتح ديو ولاس موناي نروي غازتات نروي من قستي أقربه والله مو بقى شنو بال وين قتلوا خمس زلنا يو ديو ولاس تخونات كمية زول حجابو وكميهم زحزو زلو كمية زول نتفتحتهم بحب شو تبرجيت دحا مودو ناي نروي مجمرتان سمعتي نتصور فاول منتي تقاقي مثل خي حزوي تقاقي رديت كي حزو ني برجيت دحا مودو نروي وكيل ذي زارب زي مهلاوي كلير قبر دلي ناتي والقوريتي صبوق سرع تصريح انتو الله ناي برجيت دحا مودو تكريديت نعومي أبز الزاربو جيجاتات رقيبو دما تي جيجانا تي خول مالتي ناي نروي برجيت دحا مودو حدا خابتي أبنتاوي معبلي كنبلو نخيلنا بكل وجناتو كم كل الدخام يلن زنك أفنا قراتي وقولن مالتنا يكونن قل بوحدو تي حساب حجي بس حوز الله لتا ثلاثة قبعيتا تغير له ستمت نمر قبعينيرو قنا تمكرو مثل لا بيت الله قول معبل وصل زخنا يعطي معبل كا معلسي وحج خيت الله وصل محمدن انجيتم كل لخاقيم وصل زخيت معبل كا بزح عين السبس لذلو لنا تريتو زلون سبات هلو بحافش وكريه الله قد برجعنا حمد نروي كابتي أدمعي من قصاصات ويم أدمع معبلات هذه عالم ناس أي زلوي تي إذا حجة بس في زلو ناي بارلاما درجاول وسيت ناتيو مغنياتو انتايو سبات كل جزء أب سكرين زلو سب كريه كل أبايتا زلو سب وسيت زينسيو أب سكرين كأسب مسايكل حجي اتناتهم صعري يمثلني بفلاي نابنت تي نزي ودايزنا بارلاما ناي ريبريزنتانت ناي بارلاما كوينو ناي بنستر وكيل كوينو زغربو زلو سبعي أبومو تي أب أوسلو زغبر زنبر ديمونستريشن بأكل ونعليا إذا تاي مالتي أون دحرالو فيزيكالي بزي قانقا بزي زربا كابو زرخبو حبريت الله كابو زرخبو سمعت الله ስለዚህ የተሐለሉ ሰው አስለዘረ ፍላይ ከአዴታት ካብ ወስሎ ዘለዋ አዴታት ሰላም ዝበሃላ ሓፊሹ ደቂ ኣንስትዮ ኣብ ነሮይ ዘለዋ ኣብዚ ማዕበል ዘለዎ እንተራ ዓብዩ ሕጅናተይ ግምጋም ክህቦ እንድሕር ኮይነ ናይ ነርወይ ብርጌድ ንሓመዱ ኣድማዕ ስራሕ ካብቶም ዝሰርሑ ማዕበላት ይኽእል ይኽእል ግን ዝትርፎ ይብሎም ግን ዘስማዕ ኣይኮነን ምናልባት ቀዲምካ እውን ተንኪፍካዮ ነርካ ካብ ሕጂ ተበፂሑ ዘሎ ነዚ ይመስል ግን ንሱ ኣኻል ድዩ ንኣብነት ኣብዚ ደረጃ ተበፂሑ ፓርላማ በፂሕና ኢና እሞ በቃ ገዛና ድዩ ኣይኮን 14 ያ ዋላ ሳልሳይ መፅናዕቲ ይገበር ክብል ይኽእል መንግስቲ ዋላ እዚ ጉዳይ እዚ ናይ እኹል ነገራት ኣይኮነን ክብል ይኽእል እዩ ንኣብነት ሓደ ካብቲ ቲኤስተ ዝበሃል ወይቲ ናይ ፖሊስ ናይ ሃገራዊ ድሕነት ወኪል ናይ ፖሊስ ኣብዚ ዓዲ እንታይ ኢሉ ዘሎ ብጣዕሚ ዝተሓላለኸ ምዃኑ ትመስል ዝተሓላለኸ ዝገብሮ ድማ እቲ ነዚ ዝፍፅም ስርዓት ካብ ነርወይ ርሑቕ ስለ ዘሎ ሕጂ ነዚ ብምሉእ ሪሶርስ መዲቦም ቢልዮናት ክኸውን ይኽእል ናይ ብሓቂ ስጉምታት ንክወስዱ ንኩሉ መፅናዕቲ ክገብሩ ማለት እዩ ንኣብነት ኣብቲ መፅናዕቲ ወይ ኣብቲ ጋዜጣ እውን ተጠቂሱ ከም ዘሎ እንታይ ትብታ ሰበይቲ እቶም ሰባት እቲ ንኣብነት መዓና ነቶም ደለይቲ ፍትሒ ማለት እዩ ጭብጥታት ንክቕርቡ ብጣዕሚ እዮም ዝፅገሙ ዋላ እኳ ፀቐጥ ይበፅሖም ትኾን ምክንያቱ ትብላቡ እቲ ስርዓት ብኣዝዩ ሕቡእ ነገራት ብምስጢራዊ ነገራት እዩ ዝፍፅሙ እዩ ቃል እኳ ቃል ከተንፍሱ ይክእሉን ሓደ ናይ ባህሊ ኣሬንጅመንት እንዳገበሩ
كم تزرع خانة يقولان حدش عمت ينزل خلاص بعشر شو حتى لكاتيد بعد أبزع عدي زي مسحق علم كينهم زقني وخبعت زوصلوا معلتي ناي عمتاوي صاب قلي لهم مسوي عمم معنى عمتاوي صاب لهم معناتي سلازي شتتات كتقرب كبي دي غوبريا تبل يكون بر برجدنا حمدو ناي نروي ودليت فتي ناي نروي ብዙሓት ዶክመንታት ክእክቡ ፀኒሖም ብዙሕ ጭብጥታት ክእክቡ ፀኒሖም መወዳእታ ዘይብሉ ናይ ተንቀሳቃሲ ቪድዮ ናይ ስእሊ ናይ ፅሑፋት ባዕሎም ከዓ ማለት ንዓና እሶም እዮም ዝሕግዙና ዝበዝሑ እዋን ንኣብነት ኣብ 2019 መበል 25 ፅምብል ናይ ሳዋ ኣብ ኦስሌም ኣብዒሎም የማነ ማንኪ ዘለሉ ካብውን ላዕሊ ጭብጢ የለ ስለዚ እዝታት ኣሎ ዝተርፎ ነገራት ብዙሕ ኣሎ يسقط في شبكة زلنا يبقى حمد بوزيتيف زخانة مقصاص كل نزي بس بحب شخصي. كابزنا ينروي وطينا نبتعلم لخاوي ببرجنا حمود زكايزر نتفتاتن سرعتنا كلهم توم السوز نتفتاتو زكايد اللهم ما ونبز بقى سنة بز أقرب كعزم نروح زلون نتفتاتنا أتينا مالك كم زيد كم زعان حتى تحتنا غير نتي أو أبدأ جزر له إرتراوي لأن حد حدود نخبال عن حد حدود خمسة عينات شجر نخبال عن نبار زخوانه شجر نخفت رابط هزبن كونه يلوز قبرون تهالو وخا مالسي توم نتفتا توم تنبلات كابتيق المحجز نورو بزيحهم علو لت حدش عمد سياب ساعات وخب بعال دا يزو قبوهم برد حيل خندي معناتها ويسومونات بعال أي تسبيني خا قالوا إن يفنكلون كندتي كم تحجز استسنبلو يتسنبل عين بران ما توم تنبلات يبزحهم مهلاوسي فريد ككونيل كابتي أبتمن سي كسب كندو عميق نبار زخان تلين مئتاو دو أي مثلا بتخيل وجن كانت دلاي فتحي أبكندي أبيتران نبزلو شجر ده تكور أبتجن نبزلو ناتهم من قصقاسات أتو كيرو جزيئو ساعاتو ناتو حيلي أباخين سوق قبل دلاي ودو أي مثلا لما سأسالي ريتي ذلك مش عارف ضبط نحنا في تقصاب حجز قادم قصقاسات مالتي زقوانة يكون دم نتبسي دم نيرتا ودم نتب تابتدي خاطي زقوانة ستحقوس كلام تلو زحقوس عادة اللو تبي يرترا دلو سرعي الصوم كم تزبل كايو تابتدي خاطي سب مويتي سب قوسيلو سب ورقوت تمنتيلو سب سنكيلو نعم حقوسي سبتر as far as تقوداي أبزق ساب تودع اللهم جيت أقوداي ناب إرترا خيام الرح زجبر زلو كونه تبايل زكوت مالسي بواقع كوي بمنستري تمرت بمنستري لوين هاي إنفورميشن ناي تعدي تويتر تصحيفه حتى تصحيفه كم ممرح خا ناب كلهم تنقون سلاون هزبان أقربلوت هذا هبان أي تسرعات تسديدي ما كم حدا أكل أمور مخاطر ربع جنبار تبايلو بعالات فبعل زكونين كذا تجبري حجي أبزياتها دويلو برجعنا حمدو أب عالم زلوتي زي ما عبالة الدويلو محسابن داقم مجمجامن زوجلي وخين سمعني مالت حجي أبزي نحنا بوجدنا هم عينة رديت على النفس لا زي أنا زل هو شبابي بزح حكومة عينة عشان زيك أس زخنا نجارات يوم زون فونا بأسي دم خادليو ناقشتو ولا شو ما أنت مجابتي لومسي بعلم جبرالن شو ما تمجابيت سي نايتاتنا نايتواتنا ناي عالم مليون ناي إرترات رحونا يكون حجي أبو خد كيد مو أبكندي بأجندة خان ببلان كان تخيد أبت بلانو من أجندو من أتيخا رغول عصبيتي هاريم كاديو قال هاريم كاديو تبعي لخا فتا زكم قوصل أجندة زخيد زلي مالت سلازي بخكلي ناي بوزحة سبات قمقامي نسو زهزباو معبالي زخا حجي دويلو نفسه زجمجمالو زي ما عمل زجمجمالو أب حد ستيج بس حلو تي تجبره كوسين عملت متى بحالله كم زي بارع عسي كان مقول عيف ترنو قدمت تسبارك يفترنو بالليج مسفله دحري بارع مسفله مات حجي تبليج تا يأكل كندي حواتنا سنكيلو مالو كندي كابلتي وقت كندي هو حليف الله عدد خلته دي سلسته دي زي سيواتي يأكل موت إيرتروان دم متعب إيرتروان سي يأخلن أنت دم كتنت تقولنا بوحدو ناين حوارو رحوات المصر تكون
እዚኣ ከይትኾን ከዓ እቲ ስርዓት ኮነ ኢሉ ዝሰርሕ ስለ ዘሎ ሕጂ ብርጌድና ሓመድ ዓለም ለኻዊ ይኹን ኣብ ዘለናዮ ዓዲ ይኹን ዳግማይ ገምጋም ክግበራ ሕጂ ክንግምግሞ ተዘይክኢልና እዚ ንሪኦ ዘለና ማለት እዩ ሓንሳብ ውልቀ ሰባት ምስ ተባእሱ ማዕበል ሙሉእ ናብቲ ሓደ ምፃፋ ንሓንሳብ ፀለውቲ ሰባት ሰላም ምስ ተባሃሉ እቲ ሓደ ናብቲ ሓደ ከይድ ግዜ ብዝወሰደ ቁፅሪ ከዓ እቶም ኣብ ማዕበል ኣትዮም ነናቶም ኣጀንዳ ከተግብሩ ዝኽእሉ ንናብ እቲ ዝሓስቦ ክጥምዝዝዎም ስለ ዝኽእሉ ሕጂ ዳግማይ ተረኺቡ ገምጋም ዝገብረሉ እዋን ኮይኑ ይስማዕና ኣነ እውን ስለዚ ምስቶም ናይ ብዙሓት ቀይስካዮም ዘለካ ገምጋም ሳምዕ ገምጋም ዘለና እቲ ናብኡ እንዳኣተና ኢና ንኸይድ ዘለና እሞ قريتها أتي فتاتنا أتي نقولنا حمد جبر زلوا أب علم لخ نريق لنا توم أكيد تخنة توم تمري توم أب كلمة أي ريتو زهبون حدا قرب زجرم ريتو يوم زهبو مهارات هيدلينا اليوم ناي مهارات راي كونان أبيني رم حجي طبعا هو تقولوا واقع خفيلنا من سي واقع خفيلو 5 جيرو مسئ مهارات مرحون دلينا من سينات كايز ترى زبال ጎስጓሳት ኣሎ ሰንብት ጎስጓሲ ክብሎ ክእለ ትምሁር እንድሕር ዳኽሳተፍ ዘይክኢሉ ነቲ ምሁር ኣኽቢርካ ለሚንካ እሚንካ ዓዲምካ ክመርሓካ እንድሕር ዘይጌርካዮ ብስምዒት ዝወፀ ጥራሕ ብስምዒት ክመርሕ ይኽእል ድዩ እዚ ሕቶ እዚ ክትምልሰለይ ይደሊ ከመይ ገይሮም ክትርጉምዎ ኣለዎም ናይ ምሁር ተራ ኣብ ኤርትራ ዋላ ብገድሊ እቲ ምሁር እንታይ እንዳተባሃለ ከይዱ ርኢናዮ ኣለና ውፅኢቱ ኸ ርኢናዮ ኣለና ሕጂ እውን መንሰይናትካ እዩ ንስኻ ከም ዝግበር ትብስምዒትን ብሓደ ሕራነ ዝወፀን ناتكاي تباهيلو يغسغوس الله اذا حد غنيا غسغواسي ما ابزل لك ريتو خسمع كنا بتحدثنا المتاونا طيب مسلك بحد حبرتسب بزح تباهل له مالت حبرتسب قتل تمريحات حبرتسب قتل تريلخا تمرت سرعه تمرتن تقتل سرعه تمرتن تتقيلوها انت تقتلوا دما مهرات هيفرين زرانايو بيتران نسي تحجي أبزودي قلنا شعات المعوريدنا زلون ترى ناي مهارات مسوط أي مرة تسرعات قدامي تجبرها أبصورهم نجبر مسيو تراي زي كونه أبي إرترا مسأتون ليك أو تناي ناي مسجد نورو كباب خرن نقولون كابسن عفن نقولون أبسمران نقولون أزيون بلحتي أبسمران نورو مهارات نقولون أوز أي تشعمة مرات نورو تتأمق جي 10 سلسلة جلا تبعيلهم تتأمقون بقولهم إذا كله كتري خلقها ترى مهور ترى خلود زخل ترى حسب حسب تتزيلوا بعدك عدينا حسب كتوه هللك خاصة بمكتب مهارنا لك مالته يكون ديجرا هلوكا ماستر هلوكا في اتش دي هلوكا مالته يكون قل مرتب تقلال جواب سفر ركوب قيلي قل ولدنا ونكوتون قدام بس لما زي تمهره ايتن زي وعرفا ايت احنا انتبه لنا جنتايو زي تمهره سلمتاي زي يدحن كان سلازخون يكون فلت اصل ده حصري ساعات ترجمان ساعه لازم فلت زي بقول حبرت السبب ابدي تكنولوجي لا على درجه فلت تابزل على درجه كاب دق سبات ዝፈጠርዎም ነገራት ዝቆልጠፍሉ እዋን ኮፊልና ተራ ናይ ዝፈልጡ ሰባት ካብቲ ጾታ ወፃኢ እንተገርናዮ ተጎንፈና ዝኽእል ካብቲ ዘለናዮ ንታሕቲ ገጽና ንቅርባሉ ማለት ስለዚ ኣነ እቶም ከምኡ ዝብሉ ሰባት ካብ ፍልጠት ሕፅረት እንተኮይኑ ከም ብጉ ክመሃሩ ይምዕዶም ማለት እዩ ኮነ ኢሎም ገብርዎ ተለዉ ከኣነ ነቲ ሕብረተሰብ ብጀካ ሕሰንን መከራን ሽግርን መቐፀልታ ናይቲ ዘሎ ፀገምን እንተዘይ ኮይኑ መድሕን ክኾንዎ ኣይ ክእሉን እየ ዝብል ማለት እዩ ተራ ምሁር ልክዕዩ ብዙሓት ምሁራት ምስ ስርዓት ኣለዎ እቲ ምሁር እውን ብወረቐት እውን ክንልክዖ እውን የብልናን ማለት እዩ ናኮ ብዙሓት ፕሮፌሰራት ኣለዎ ምስ ስርዓት ትምህርቲ ፕላስ ስነ ልቦና ከዓ ተዘይብሉ ትሰብ እቲ ወረቐት ሲ ጋራንቲ በካኒ ስኻ መድሕን ናይ ህዝብካ ክትኮን ማለት እጂ ኣብኡ ፈላልዮም እንተተዛሪቦም ኦኬ ፀገም ኣይኮነን ግን ጀነራሊ ምሁር ኣየድሕንን እዩ ምሁራን ተበለፅቲዮም ምሁራት እዚኦም 10 ግዜ ዝሰማዕናዮም ካብ ሳሕል ዝመፁ ዘረባታት ኣብዚ መንእሰይ ዝክድገሙ ኣይደለን ግን ከዓ ትተሓሳስባ ፀገም ዝመዘሉ ከዓ ምሁር ዝበሃል ሲ ስቁኢሉ ንበይኑ ፀብለል ዝበለ ሕብረተሰብ ዓይነት ጌርካ ቁፃሩ እቶም መንእሰያት ባዕሎም ኮ ኣብዚ መፅኦም መዓሶም
بعرف ما فقط نتوم تمهر منسيات إن نحلفه قالوا مودات هذه يقول لهم منسيات شو شيء من الوقت كل مخاخ يكون بر نسخة كابساوا وتيخا بعل خاز دور كاي حركات كوت أمن باب أمن مسحة أمن دراسة بس خانو سمرت ما تصير بقى قدنا يكون الطبيعات برسخ دفن الجفلتات اللي حردا أو هليلك كتمرح زعكتك هايدي أتي فلتات زي وحلله تكنولوجيا سلدرخه أب سكرين مسيو نزومبو نزفولتو نزتومهارو سبعت موراد جن معلسي حجاز يكون التي نحلل له نبرة الذي حريت زمان لسي بزي قبل بزي زي علاقة تقلنا تحته ممكن هو تمرد ذات مثلا عمق بالنهنته حدا أتي تماهيروز بهالسب زحمة زقلل زلون كمان سدتنياي بسدت بزهراب بخندي مكراي وتي كلاي كمان كان تعدو فتواي زم كل تنقرات زنقع زلوا مثلني حدا خمخا كم كله من سيوتي زلوا بمكران بشجرن كلاي نتعدو فتواي كم توم من ساعات إذا كل تنقرات الزنقع مثلني نتموهر كم تبلاتن كم كوفي لتصنيحو كمرح زدلن كمرح انت دلي كمرح انت فتنا نوري كون مجمرتا كمرح من لايسي حدا سناي حساب زلو سناي تمني زلو يخمرح زدلي كفون مرح دلي جن اتي اونتاوي شنو كنت نوصل زغبعنا زم كنت امراض يوم كيس حدنا برجينا حمودو خون اذا برجينا حمود راي كون كم زلو انا بقربه تمكر لني اب اسرائيل عفوا مليء منكم زوب نيرا مورات يدريناني مورات بلدت يوم زوب نيرا لما 10 عامات يزبلك زلو دحر 10 عامات كخما تبعل زلا من فلد حمش عامل دحر 10 عامات كم عين ريتو خمت خيري حجي اتريتو وي تخم عين منفس ايو كتفق زلو وي كاسيخ الرم زلو እሱ ንምእራምን እሱ ካብቶም ብዙሓት ተቃለሰይ መንእስያት ክደሰስ ወይ ደጊሙ ክሕሰበሉ ካብ ምባል ይዛረብ ዘለኹ ሳልሳይ እዚ ኩሉ ዝሓበለፈ ዓመታት ኣይናይ ምሁር እዩ እንታይ ዝደሊ ኣይናይ ምሁር እንታይ በርክቶ ዘሎ ኣይናይ ምሁር እዩ ልቦንኡን ናይ ኤርትራ ፍትሒ ናይ ምድላይ ድሌቱን ዝለዓለ ኢልካ እውን ክትመሚ ዘኽእል ግዜና ዘለና مجمرتها يكون نزيل مع 10 عام كل 10 عام يكون نزول حج سي تشن 14 سي بزح سبت فاليت اي من تابر كتلو من ابي كدمع خال سي تنابي بي خبل خال يمو حج ابزون توسخ لي نجر انتلو اتي ابوشت تي بزح سب زلو نمهور اتحيت كان يمرعي بخمي خرم زلو الساب حسب زلو تاك من سعد المسلك السب فلطات اندادلي تخيلو اتي من نصاصرون اتي مالسي مرعي كالاي توسخي انتلو حجنتا يو تي جنرال زكون مهور تبلاص يو زبل حبريتا وي خمس زبل كايو خمزي عبلال زكون سنه حساب اذا خابي استورسي بقى انا عب خلنا خمانه بالنا سلاذ عبنا مالت ጨጓር ዳንጋ نحرستاي نتغير هلبو نتي زقالس نبره نت ماجوريتي زوكلي زتمهرخ كاليش موصي له برجوا ማለት ስለዚህ እንታይ ማለት እዚ ጨጓር ዳንጋ ካምሁር ዝበለጸይ ዋላ ቃል በቃል ሆም እንድሕር ዘይተባህለ እቲ ኣብ ምንታይ ኩነታት ኣብ ምንታይ ኮንቴክስት ብሎ ተቃላት ተጠቀመሉ ለኻ እንድሕር ዳ ተደጋጊሙ ጨጓር ዳንጋ ክንደይ ካብ ራሻ ዝተማህሩ ራሻ ዝበፅሑ ተጋደልቲ እኮ ብዙሓት ኣብ ተፈላለዩ እዋን ዘዕለልዎ ኩነታት ኣሎ ብርጅዋን ከይምባሃሉ ሰርቲፊኬቶም ዝሓቁሉ ካብ ዲግሪ ናብ هاي سكول زورد ودرجة مال إذا تاي مالتي تعبلا لسنا حسب خمسة حج زلما حجون بزح حسابات وقدونا خوليا لعبنتي أنا سما بركاتكو جن كأجلم سوار كسي كلام هورت بلاتي لو جلس سبسي كسب بدنا خير إذا بركب بدنا خير سب لازم زي بمسرته أنك على صدر لنا من سياتنا خا كلها أبناء تكنولوجيا عالم فينو توم كابوم عبيد برنا توم كابانا عبيد بولو زوصل هو حماق الرأي قناية الرأي أنت زيد قناية شيء هذا قلنا قرب قديتك بدلي أبي أتراون قرب أجمعت ناي زت ناي أتحسس بالله قيل سمع ولا بتي زتمهر حبت سمع ولا بتمهر بس زنتايو قرب تبوز ورس ناي ستاتس نتاي خبلو زخل ستاتس ناي درجة نابنت قوب مسكال ناي ديجري ناي ماستر مالتسي نساس كابت حبرتسبكا تلعلك غيرك تحسب تنصلك خا مالتي هو خمنت سلاذ حسبكا تنصلك خا مالتي سلاذ ناتكا ستاتس تفطرمو ابت حبرتسب موسع زي درجه خا كونكا تحسبو مالتي
حجي أزناي معرب عالم بنصاري أبتاريخ كأ كندي سبعة بزبركتو إم ذكرهم بري أبرسم بزدفوا قوبعسي ولا حدا بتاريخ أمينا ينفلت كلهم تم نز عالم زي أبركتهم زبالوسي خستو خمسة ميزو خستو خمسة جيرو بر كندزي قوبع نيرو كندزي تمرت نيرو تبهيلوسي على السفر يفلت المال حجي تقلال ناي تحساسبا لوطي يدلينا يخم حبرتسب ولا بزحات مهراتنا أبز زلخو خبابسي بزحات ناي تمهاري يونيفرسيتي نغرو أبز عدون مسيام تمهرو قال محبر فتينا مالس محبر غيروم نيروم نفعات تي انيشيتيفز وصدو كساب حجون تا محبر كم زلا فلتي او حاجه خابتي زكاه عنا انتاي اوكي ازيا ناي سقيلا خمزي صبلل زبلت نلعلي ناي مهوران محبر عينت كوينا ولا تحبرت سبت منسيات جلس وا انا يونيفرسيتي اندي لما خبله كان بطعم حدغኛ ዝኮን ቃላቲ ማለት ወይ ከዓ ተኣኪብካ ንዕኡ ብዘስምዕ ወይ ከዓ ነቲ ቀኒቲ ብዘደግም መልክዕ ዘይኮነሲ ኣብቲ ሕብረተሰብ እዚ ንሕናስ ከምዚ ክንሕግዝ ደሊና ኣለና እሞ ከምዚ ተቀረቡ ተልካየት ሕብረተሰብ ዝህበካ ግብረበልስን በበይኒ ማለት ሕጂ ኣብቲ ሕብረተሰብካ ብትገብሮ ኣበርክቶ ዝዕቀን መምሃርካ እምበር ኣብ ርእስኻ ብዝተደፍአ ቆብዕ ኣይኮን እሳታ ሕጂ ትፀገም ኣብ ክልቲኡ ይኹን እምበር እቲ ዝበዝሐ ሕብረተሰብ ክልወጥ እንድሕር ዳኣ ደልዩ لوط زمصخا حسابي لوط زمص نت لوطي زتمهري ማለት لذي زتحساسب هذه ودنا تزي كوينو قدميت كسغمنا يكلني خال ابنت مساعدات لنا نيرترا ابنت علنا ካብ ሰውራት ሒዙ ዝመፀ ተሓሳስባ ንኤርትራ ኣብዚ መዓም ኦዚ ሸሚሙ ዘሎ ለዚ ብዙሓት መልስያት ኣነ በዚ ጋጣም እንታይ ኣብ ዝደሊ ኣብ ሓደ ሕብረተሰብ ዝጠፍእ ሰለስተ ነገራት ተጥፊኡ ንምሁራኑ ተኒዕቑ ወይ ተጥፊእዎም ማለት እዩ ንሰብ ፀጉኡ እንተነቂዑ እንተ ኒዕቑ ሃብታማት እንተፀሊኡ እንተተፀይኑ እንተጥፊእዎም ንክብሪ ዘለዎን ማሕበራት ቤተክርስትያን ንበለን ናይ ሂማኒቲ ንበለን ናይ ገለ ንበለን ነዞም ሰለስተ ኣካላት እዚኦም ኣዕኑድ ናይ ሓደ ሕብረተሰብ እዮም ነዚአን እንድሕር ዳኣ ዋሲንካን እቲ ሕብረተሰብ የለን ወላ ሓደ ኣየድልየካን እዩ ክትዋግኦ ክትዕረዮ ድዩ ገለሰ ኣየድልየካን ኦልሬዲ ኣፍሪስካ ያለ ገለ ኣብነት ክጠቅስ ኣብዛ ዓዲ نحن أرثوذكس أمنتينا مسلم أحوات اللونا كاثوليك أحوات اللونا ناي بوديست زآمنوا له قالوا له معمول دعتا زي بالهيمانة من سنروي بليونات كرونر يدوبون لنفس وقف نزن أبد غير سلامتين إذا حبرة السبزي أبزين حرد أتأكيبو زخونة بيت خريستيان تبع سيت ولا كان يبجى بو حدو سنبت كير كاب أنت وعيد كاسي هذا كتعمصو زنبركا خزلفو زنبركا ويتغاغا خسرقو زنبركا كتبقاسو زنبركا تريفلكال تمنغستي بزي بوليس بزي سراويت اب حدا سلام زلو كونتا تامبيركال ማለት ስለዚህ ንምሁራትካ ምውሳን ንሰብ ፀጋኻ ምውሳን ንዘለውኻ ማሕበራዊ ምትእኻብ ዝፈጥሩ ሃይማኖት ኮኑ ካልኦት ነዚኦም ምውሳን ብጣዕሚ ሓደገኛ እዩ ከምኡ ስለዝርአ ንኣብነት ዋላ ንሃይማኖት እውን ንዕቀት ማለት እዩ ኦኬ ሃይማኖት ብዙሓት ነገራት ኣለው ብፍላይ ኤርትራ እንድሕሪት ዝመለሱና ዝተፈላለዩ ዓይነት እምነታት ምስቲ እምነት ተፀጊዖም ዝመፅሉ ማለት እዩ 30 መዓልታት ኣይትሕረስ ብለካ ሓደ መዓልቲ ኣምና ኣርጋው ኾን ሓደ መዓልቲ ገብርኤል ኾን ሓደ መዓልቲ መድሃኒ ዓለም ኾን እቲ ከምኡ ዝነበረ ዝብለካ ነበረ ቀሺ መፅኡ እዚ ሰንበት መዓልቲ ስሩሕ እዩ ዝውዕል ኣይቅድሰልካን ከማን ሓሳብ ነው ሕጂ ቁርብ ኣብዝታት ለውጢ ክነምፅእ ፅቡቕ ነገር ኮይኑ ስማዓኒ ነቲ ሃይማኖታትና ዘለና ክብሪ ግን ኣቦቱ ይኮናል ሕጂ እውን በቲ ካልእ ወገን እቲ ምሁር ዝበሃል ኣካል ክዕደም ጥራሕ ድዩ ዘሎ ባዕሉ ተገፊኡ ከኣቱ ሳይግብኦን ድዩ ኣብቲ ሰም ዘለዎ ተሳቲፉ ጉዳይ ስለ ዝኾነ ዓዱ ስለ ዝኾነ መጻኢኡ ከዓ ስለ ዝኾነ ፅባሕ ንግሆ እቲ ዘሎ ኩነታት ካብ ዝኸፍአ ናብ ዝበኣሰ ምስ ከደሞ ካልእ ዘይንፅበዮ ዘይንደልዮ ሽግሪ ምስ መፀ እሱን ተሓታቲ ፅባሕ ንግሆ እቶም ንብሎም ዘለና ጥራሕ ዘይኮነሲ እቲ ምሁር ዝበሃል እውን ባዕሉ ተሓታታ እዩ ክንዝረኸብ ዕቑባ ይርከብ ኣብተን ዘለዎን ሃገራት ዝተዓመየ ጣዕሞ ናይ ሕልና ወቀሳ ከም ዝህሎ ትግምቶ ነገር እዩ ሕጂ ንሱ ኸ እንታይ ክገብር ዘለዎ ኣይዓደምዎን ኣጓንዮሞ ኣይኽበርዎን ተገሊሉ ዝኸይድ ዘለዎ ነብሱ ዋላስ ኖ ጉዳይ እዩ መጻኤ እዩ ናይ ደቀ መጻኤ እዩ የድልየኒ እዩ ክህሉ ኣብ ቦታ እዚ ኢሉ ኣብቲ ጉባኤ
أبتي سلام وصل في أبتخل نقطة كساتف حجي نعوزة تكور خاطر تزارب اللي ويكا أريد خاطر من نجرني بزا دحروي تسامع تصدق تي تمهره كابت خالق زحاش عدلات الله تبوك سقوس إنشيتيف وصل بعلم عليك مخنياته السوء توسخ نايمر أي لنس عظم اللي هم نابنت أب حدا أخي باسي أي تعدى من بنا هذا نا إرترا بداي عدامن تعدامن زلو وانان على الجزان وانان زقبر كنتات ونايفن أوكي تخيل سنة من الباتني بستم حرسبات متشو بايت هذيك كون خالي ግን ርሕቀት ብዝፈጠርካዮ ቁፅሪ እቲ ባይታ ካብኡ ካብቲ ዘለካዮ እንዳገደደ እዩ ዝኸይድ ማለት እንዳቀረብካ ብዝመፅኻዮ ቁፅሪ ከዓ ናብ ሓፂር ኣብነት ክወስድ ሲ ንኣብነት ኣብዛ ዘለኽዋ ከተማ ኣዝዮም ሓያላት ንፉዓት ቀደም ኣብ ዝነዊሕ እዋን ዝፀንሑ ዝተማሃሩ ከማን ኣብ ዝለዓለ ፅፍሕታት ናይዚ ሃገር ኣብ ዝተፈላለዩ ካምፓኒታት ዝሰርሑ ዝነበሩ ኣብ ሚኒስትሪ ትምህርቲ ዝሰርሑ ኣብ ዓውዲ ናይ ኦልዮ ዝሰርሑ ኣብ ምምሕዳራት ዝሰርሑ እሞ ድማ ዝተፈላለየ ትምህርቲ ዘለዎ ብቐረባ ነቲ ብርጌድ ንሓመዱ ይከታተልዎን ይሳተፎን ተዓዲሞም ኣይኮኑ ኣንኮራ ከማንሲ ንኽጥርነፍ ተበግሶ ዝወሰዱ እዮም ስለዚ እዝታት እንድሕር ደኣ ገይሮም እቲ መንእሰይ እውን ኣለውና ኣባይ ዝብል ብደገ እንድሕር ኮይኑ ግን ከምዚ ፎቢያ ገብር ማለት እዩ እንተተዛሪበዮም ክንዕቐኒ ክብል ይኽእል ስለዚ እቲ ዝሓሸ ኮንፊደንስ ዘለዎ ስጉምቲ ንክወስድ ዝተማሃረ ሰብ ባዕሉ ይባል ካብቲ ካልእ መንእሰይ ካብቲ ኣነ እኳ ይተማሃረን ኢላ ክቕምጦ ኣይክእልን እየ ነቲ መንእሰይ መወዳእታ ዘይብሉ ትምህርቲ ዝወሰደ መንእሰይ እውን ኣሎ ካብቲ ማጆሪቲ ንብሎ ካብቶም ምሁራት ዓደምቲ ይኮኑ ንብሎም መንእሰያት ግን ገዛእ ርእሱ ባዕሉ ከግልል የብሉ እቲ ተማሂረ ዝብል ኣካል ማለት ምክንያቱ ሓንሳብ ምናልባት ተነፅሎ ክገጥመካ ፈሊ ካልኣይ ግዜ ምፅኻ እቲ ዝመፅለካ ዝነበረ ኣካል ክጥዓስ ይኽእል መቐረትካ ምስ ፈለጠ ኣገልግሎትካ ምስ ፈለጠ ሓሳባትካ ምስ ፈለጠ ኣገባብ ማዕዳኻ ምስ ፈለጠ ኣገባብ ምምሕዳርካ ምስ ፈለጠ ድሕሪኡ ንሕና ደኣ እሞ ብጀካኹም ሲ ኣብ ፀልማት ኢና ነርና ሎሚ መፂኹም ብርሃን ኮንኩምና ኣሎ ክብለካ ክእል እቲ መንእሰይ ባዕሉ ድሕሪኡ ማለት ስለዚ እታ ምስጢር እንታይ ኮይና ስማዕኒ ባዕልና ኢኒሽቲቭ ክንወስድ ኣሎ ባዕሉ እቲ ዝተምሃረ ኣካል ኢኒሽቲቭ ክወስድ ኣሎ እምበር እዚኣ እኮ ማለት ዋላ ኣንፃር ሎጂክ እውን ኮሻ ክትሓስቦ ከለካ ሓደ ሳልሳይ ራብዓይ ክፍሊ ሲ ኣኼባ ፀዊዑ ንሓደ ቀዳማይ ዲግሪ ዘለዎ ንዓስ ክትኣከብ ኢሉ ክፅውዓካ ምፅባይ እንታይ ማለት ሓደ ኣብነት ከም ዘለኹ ሳልሳይ ራብዓይ ክፍሊ ኢለ ኣብነት ኮነኔት ከም ዘለኹ እዚ ማለት እዩ ፍልጠትካ ክሳብ ክንዱ እንድሕር ደኣ ጋፕ ኣለዎ ኮይኑ ሲ ንስኻ ዲኻ ንዑ ክፅውዕ ዝግባእ ነይሩ ዋላ እሱ እዩ ንዓኻ ክፅውዓካ ስለዚ እቲ ፀገም ተጠቃሊሉ ኣብቲ ዘይተማህረ ዘይኮነሲ ኣብቲ ዝተማህረ ከም ዘሎ ኢኻ ትሪኦ ትኽእል ማለት እዩ ተዓንቶበይ ዝበልናዮ ተሓሳስባ ዝወረስናዮ ተሓሳስቦ ንዑ ከነውፅእ ክንፃር ኣለና ሓደ ነገር እቲ ናይ ተበግሶ ምውሳድ ግን እቶም ምሁራት ዝበሃሉ ኣካላት ናይቲ ሕብረተሰብ ባዕሎም ተበግሶ ወስድሎም ሓደ ለመጨረሻ ገለጽካዮ ሓንቲ ነገር ኣዘኪርካ ንክነግረካ ያነሳ 2005 ይመስለኒ እንድርያስ ናይ ዞባ ደቡብ ናይ ሕማማት ሓላፊ መፂ ነይሩ ብሰንዓፈ ሕጂ ሽዑ ኣነ ኣባላይ ነበርኩን ድሓር ናይ ቤት ትምህርቲ ኣኼባ ገይሩ ዛረብ ገለ ነይሩ መጨረሻ ሓንቲ ሕቶ ሓይተዮ እቲ ማሕበር መንስያት እዩ እቶም መንስያት ኣብየ ኣለኹም እንዳበለ ክደልዮም ዘለዎ ዋላ እቲ መንእሰይ እዩ ነቲ ማሕበር ኣብየ ኣለዎ ኢሉ ክደልዮ ዘለዎ ገለ ኢላ ሕቶ ነይረ እዚኣ ዘኪርካኒ ሕጂ ሽዑ ብዙሕ ፀገም ፈጢራት ኣለያ ግን ደፋር ኮንካ እምበር ከምዚ ዓይነት ሕቶታት ኣብኡ ክትሓትት ዋው እንታይ ይግበር ማለት ሲ ካልኦን ብዙሕ ሓቲተ ብዙሕ ከዓ ሽግር መፅእ እንድዩ ግን እዚኣ ስፔሲፊክ ኣዘኪርካኒ ሕጂ ካብዚኣ ናበይ ክንከይድ ኢና ዝንብሎ ዘለና እቲ ብርጌድና ሓሙዚ ዝበሃል ዋላ እውን ተደጋፊኡ ኣብ ርሑቕ ኮይኑ ዝከታተሎ ተቃዋሚኡ እውን ኩሉ እንታይ ባህሪ ዘሎ ኮይኑ ግን ኣዝዩ ዘሕዝን ነገር ከዓ ንርኢ ኣለና ብዓዲ ብኣውራጃ ብኸባቢ ተኸፋፊሉ ሓደ ሕዱ ክናቆጥ ሓደ ሕዱ ክባላላዕ ብፍላይ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ከዓኒ ኣዝዩ ዘሰንብድ ነገር ንርኢ ኣለና በቲ ሓደ ወገን ፍትሒ ከምፅእ ናይ ዓደይ ናይ ሂወተይ ናይ መፃኤ ፍትሒ የድልየኒ ኢልካ ክትቃለስ በቲ ሓደ ወገን ኣብ ፀበብቲ ጉጅለታት ተመቃቂልካ ሓድሕድካ ክንድቲ ክትከዶ ዘይግባእካ ክትከይድ
أنصارتي تخلو زلخادو أيقونن بمسروتو نايم منتاي قدلتي زي نايم منتاي تسجمي زي بخميك كفواس يقبو لك تحسب أحسي رقم لسان ديا تقولت ناي ليدرشيب ناي مرحلة يعني زم تفعلهم المسؤول تم نعرضهم على السوشيال ميديا ديو أبجل ديو بعدي بأوراجا بقول خد صاروا نوري من الناس تكبر بحساب تقولوا نفسهم وفيهم لما كرسسوا بحساب زوفروا من نسجم بينهم في الاسم عن أنا الجزائر سيرية بزعدي بزلمه عدي فلالي جغرافيا وقامت أنا يتراز موسو أبى حد بلوك زنوبرو كم حوات مالك أنا بحكوا نسيت لوجيك وقا بعدتي زي نور أبزين بكونتات لزلا نمبر أنا أبزي أخوي نسي شو شاي متى عبيتي تفنكا أبشودن أبزي مساي زلو مساي زي عبي يونا عي أبسدمين أبو سيتك رصيد هجي سبات أنصار لوجيك خود تفتينهم جن معلش أب عد خوينا قا أب عد خوينا سي أبتن بب أورجانا خوينا خمانسي أبو أبتا مساخذ له سبسي قال يسرق له قال يحسول له قال يطعي له قال يقلل جنرالايز زغبر كو زكو تقلالا أب زبن زخونكا كستو زبحالو عدسي خمزيام كستو زبحالو أورجاس كمزيام كستو زقالات زخمت زخالة ناي مريحنا بودلتي بعدها ناي ليدرشيب بودلتي وبيلنا ناي إليت بودلتي نقول إليت مالت زبز حساب ليك يبلويو استمهري يبلوي هم مالت هيكون إليت مالت بتدي بتسي زصلو مالت ثم صلوت زبا ثم زقاسقس ثم صلوتهم ثم إليت نقولهم زلنا جبنا البات بزح جزء ثم إليتاتنا اليوم كانت قينهم قلنا بدنا خمس تمارو خم لك أو خم قلنا حسبه ناي ترمينولوجي ساقمات اللي قينا الرأيني ثم لهيك أن زبهالو ثم صلوت زبهالو انتبهت جن سمع أسكت بيرحيزو ألبمت دخن بلو انتايكن برو لباماتن ألبمتن دخن بلو بقى لباماتن ألببتن زيا صبوك على رغيبك على الله زوم سبات زيهم نحد أوراج ملو خنق أساقس وين حد معبل ملو خنق أساقسي أبلايف سخيرو زأتو اندحر تسعب خنقا مع سن هاي كأخم جيت قدرت ناتي كنا مودا السو انت زخونه سلام راوس اجا مقاطيمو انت مالك حاجز كبروا اللي زغباني رمبري معبل كمره اي قبان مالك اجي كم حبرت السبابي وجقنا لنا غن يرفع ابنت هذا هو زعما مسلسل شح سبات اكيبو بحاله تيكتو وي كلتا شح سبات اكيبو اندحردا برين وشي قبر ما خوينو السبي هذا قصه تطعيه زبل تنقف لهم الصقم نايتهم اللي هيك أنا بقول لهم ما لبمت نقول لهم ناتهم هيكون سي تشجر زخون زلوا نايت معبل نات ناي مالت نايتهم نسعبي مالت لذي هذا معلتي هذا وسيل زوم عد زيهم سكم زيهم قبل كله انت خنكاتا تزغلوتي صعوبه زلسه بدحر دغ ما يكن اجي زتغاغي زي كونسي كم زغاغي زلو بس ابز خنوص اندحر دا كينا تا انت ويتبل ترى نايتهم حسبت السبات ترى نايتهم زتمحرو سبات ترى نايتهم اللباما سمات أب كبابنا نعبنا يكون كيدا شعو ترى نايتهم زدخمنا سبات ترى نايتهم زفرارينا سبات ترى نايتهم نقول كل زتفانونا سبات دما اندا زحاله اندا وحاده اندا غلي زخيد مالتي سلازي من سي بعلو ابز غداي كلب مالو اب كاب إرترا متيخا معراب عالم اندا نبركاسي ابزو كونكا بزعبا وردان عدن او راجان كتحسب مالسي خاوز غفق وردت يلن مالت انتايو او رجعت تو مالت ايكون زكونه سب مجمرتان غزاروسو ننفسو نغلا يسفلت سدرابيتي يسفلت خبابي عدو خافلت بو خد قرع تخالخ ابتا مودا تخت كبرا زيبلك قرعاتك حابنك مفتاونك بواغا ناي كالوت منصلا كون كده تا شكرت كون دلا مالت امبر سبسي بزتولدلو خبابي قرع مالت ايكون سب بزتولدلو مننت اي قرع مالت ايكون بزنبرو معرفتو اي قرع مالت ايكون بواغاتهم أبغى محدق يلهم ذلوا سبعة
مو بوصل إناتهم تقبض الخاجل ناب زخانة سنكم مكاين سلازي زودات زي حدا خاطي بالله بحد هاجرات زرعنا يونا تصل واقع أبو زحات هاجرات ونريد لنا fortunately أبز عندهم سجمات قال لنا يبلد ولا قا لنا يبرجد محمودنا ينروي وكلنا زي بلد زريع زلوا زبزوا زلوا نزل قديات زي ما لسي تتصيلوا من سياسة مزحوا كابز منسو يمسو بزي قدس زي قديات زي منسو مسبله زي اللي هو كبابنا أمنا زي أين بقى زي هلا حجر نسمع زلنا نعنا زوك لا يكون نابز خنا توين دلنا لازم خم قدمنا تفعلوا ብዙሕ ምርዳእ ተገይሩሉ ማለት እዩ ግን ፅልዋ የብሉ ናይ ማለት ኣይኮነም ሰባት ኤርትራውያን ኢና ዝተፈላለየ መስገደል ንሓሊፍና ዝተፈላለየ ትራውማ እዩ ዘለዎ ስለዚ ድሕነት ኮይኑ ስምዖ እንታይ መስለካ ኣብ ሓደ እክብ ክብል ከሎሲ ከምዚ ውሕስነት ስምዖ ብፍላይ ክጋገ ከሎ ኣብ ክንዲ የቕረታ ምሕታት ብፍላይ ፀቕጢ ክስምዖ ከሎ ኣብ ክንዲ ሓገዝ ምሕታት ናብ ዕስለ ትኸይድ እሞ እሱ ዘድሕነካ ምስለካ ናብ ዕስለ ትኸይድ እሞ እሱ ዝፍውሰካ ምስለካ ስለዚ እቲ ቁኑዕ መድሃኒት ኣብ ናይ ፀቕጢ ኣለካ ናይ ስኖምር ሓኪም ዘድልየካ ኣውራጃ ኮነት እንተድልየካ ተጋጊኻ ተለኻ የቕሬታ እዩ ዝፍውሰካ እምበር በቃ እኩባት ሰባት ኣጆኻ ኢሎም ኣይፍውስዋን ለይትውል ድቃስ ማለሲ ድቃስ በዓልካ ኢኻ ትድቅሶ እቶም እኩባት ሰባት ደቂሶም ሓድሩ እስኻ ድቃስ ኢንካ ኢኻ ትሓድር ስለዚ ንሪኦ ዘለና ካብዚ ዝመፀ ኮይኑ ይስማዓኒ ጽቡቅ ናይ መጨረሻ ሓታ ዘላትኒ ካብቲ ንነዊሕ ዓመታት ናይ ሚድያ ኣበርክቶ ብሓፈሽኡ ምሕርተን ኪፍ ካለይ ብፍላይ ድማ ብርጌድና ሓመዱ ካብ ዝመፅእ ብውልቂ ኣብዚ ተተኽሉ ናይ ዩቱብ ክኾኑ ይኽእሉ ዝተፈላለዩ ቻናላት ናይ ማሕበራዊ ሚድያ ክኾኑ ይኽእሉ ብዓቢ ብትካላት እውን ኣወንታዊ ተረኦምን ኣሉታዊ ተረኦምን ከመይ ትግምግሞ ንስኻ ኣብ ምንታይ ዘጥፍኡ መስለካ ምክንያቱ እዚ ከምዚ ዓይነት ዝጋዋሕ ዘሎ ፅዩቕን ነገራት ተራ ነይርዎን ከም ዝኾነ ብዙሓት ርእቶ ዝህቡ ሰባት ኣለዉ ንስኻ እንታይ ርእቶ ትህብ እንታይ እንተገይሩኸ ክመዓራረ ዝኽእል እቲ ወሃቢ ኣገልግሎት ጥራሕ ዘይኮንሲ ዋላ እቲ ሰማዓ ኸማ ናይ ምምራፅ ክእለቱ ናይ ምሕራይ ክእለቱ ንዘየድልዮ ናይ ምንፃል ክእለቱ ከመይ ከማዕብሎ ዘለዎ ንኣነ ኣብታ ቀዳመይቲ ሞር ክስርሐሉ ዘለዎ ዝብሎ ናይቶም ናይ ሜድያ ዘለኹም ሰባት እውን ሓደ እንታይ ኮንፈረንስ ዓይነት እንታይ ገለ ተገይሩ ቁሩብ ከምዚ እንታይ ዝበሃል ዳይሬክሽን ቁሩብ ሓድሕድ ተመክሮ ትለዋወጥሉ እንተዝግበር ባህላዊ ሓደ እቲ ሜድያ ተሩ ካብ ማንም ስሕተት ኣይኮነን ናይ ኢፒአርዲኤፍ ስርዓት ናይ ኢህወደግ ስርዓት ኣብ ኣዲስ ኣበባ ብሜድያ ናይ ኦሮሞ ኔትወርክ ፈሪሱ ክንበል ሕጂ ተራ ናይ ሜድያ ስለ ዘይነበረዩ ኣብ ሰውራ ኤርትራ ዝጠፍኡ ኣርካናት ምክንያቱ ከም ዝጠፍኡ ተገይሩ ዝዛረብ የለን ሓቂ ዝነግር የለን ድምፂ ይብሎም ሕጂ ንሕና እቶም ተረፍና ክንድሕን ዘግብረና ዘሎ እቲ ተራ ናይ ሜድያ ተሩ ቀሊል ከም ዘይኮነ ርጉብ ነገር እዩ ማለት ግን ከዓ ክልተ ብልሒ እዩ ዘሎ ሓደ ከጥፋእካ ከዲድ ሓደ ከዓ ክልምዓካ ከዲድ ሕጂ ኣነ ናይቶም ተዓዘብቲ ሽግር ኣይብልን ተዓዛባይ ብፍላይ መንእሰይ ወድ ዝኾነ ነገራት ክርኢ እዩ ማለት ዕድመ ኣሎ ካልኦ ነገራት እውን ኣሎ ንኣብነት ኣብዚ ዓዲ ሞኒካ ትበሃል ኣላ መቐዳማይ ኣነ እኳ ኣይረኾን ቲክቶክ ኣካውንት እውን የብለይን 12,000 ሰብ ተኣኪቦም ነይሮም ኢሎም ሳዕ ክትዛረብ ማለት እዩ 12,000 ሰባት እዞም ሰባት እዚኦም 12,000 ርግፀኛ ኣብ ሓደ ቁም ነገር እስከ ዓድኽን ሕጂ ዓድኽን ኣትዊና እሞ ዝመርሐና ሚኒስተር ዝኾን መን እዩ ምስተባህለስን ሞኒካ ዝምርፁ ይመስለን ኣይመስለን እንታይ ደኣ የቕረታ ስም ንዘይምጥቃስ በንጻር ናታ ካልእ ከምኡ ፀይቅታት ዝጥቀሙን ፀይቅታት ዘዘውትሩን እዮም መራሕትን ቀለስትን ኮይኖም ሞገስን ክብርን ረኺቦም በንጻር ናታ ኣሽሓት እዮም ካ ዝከታተልዎም ነይሮም ኣሽሓት ካ እዮም ዝከታተልዎም ሕጂ ርግፀኛታት ክንከውን ኣይንኽእልን ከም መራሕቲ ኮሰ ዘየበሉና ፅባሕ ንኮ ብናተይ ትዕዝብቲ ማለት እየ ተረዲእኒ ዋላ ንሳቶም እውን ኣብዚ ሜድያ እዮም ዘለዉ እምበር እዞም ትብሎ ዘለካ ተረዲእኒ ዘሎ እንታይ ማለትካ ምዃኑ ናይ ብሓቂ ኣብ ኤርትራሲ ንዓ ሚኒስተር ናይ ሓደ ግብራዊ ስራሕ ዝሰርሕ ናይ ሕርሻ ድዩ ናይ ገለ ድዩ ንበሎ
مستبهلسي نزوم تبلغ زلخا سبات وين نزوم نسكفر لهم سبات أبو خم زقبر مثلا عدد ماجوريتي أتي على فيسبوك زل سب مالتك كلاي أنت يتي خبلوز فتون كأنا سبات نحنا 5 سبات سي نابنت أنا نسخان أبستوكولن نزور على الجبل أتاس 3 سبات سبت راح نوصل وصي مالو تتبايلم في نسرح نقلقل نقويم ناي 3 سبات سي نورمال كده أنت خدني حلف له أنت لهمها ناي تقبل حج دق سبات بتفطرنا ود زخون نغرات ناي مناي مملكات تندنس لا سلازي እዚ ዝፈጥሮ ነቲ ሕማቅ ነገራት ዝዛረብ ክብብ ትብሎሞ እሱ ግን ትድግፎ ማለት አይኮን ኣነ ሽማት ክጠቅሳይ ይደልን ግን ክንደይ ሰባት ገሊኦም ካራ ሒዞም ገሊኦም መስተ ሒዞም ገሊኦም ሰባት ኣኪቦም ብዛዕባ ብዕልግና ክዛረቡ ብዙሓት ሰባት ይኸብዎም ኣብ ሲሪየስ ዝኾነ ነገራት ግን ካብቶም ምሁራት ንላዕሊ ንዖም ይመርፁ ዝብል ግምት የብለይ ንበል ድሓን ሽም ክጠቅስ ሕጂ خالد عبدو خمهر كله أدماس ميديا وأبتناتو channel عندي سبكوا 300 و 400 كالس شم كي تقص خاء أشحات كوب ناي بحكي ناب إيرتران ملسمو خالد ديم رح الناس ولا خندز شح كوب لزنا برساب أنت زبهال أنا 100% ركز أني أخوينا راكز الكادر اللي خالد عبدو كله تحيسا سلازي إتي ود زخونه ነገራት መንእሰያ ዝዕዘብዎ ነገራት ኦኬ ብሬን ዋሽ ገብሪ ተሰክፈናሉ መተካእታ ክንፈጥሮመልና ሓደ ነገር ተራትን ሜዲያታት ግን ተራን ክፈልጣ እተን ፍላይ ቃልስ ዘለዋ ሜዲያታት ሰባት ንቁልቁል ከይተፋነኑ ገሊኦም ዳርጋ ኦኬ ናይ ውልቆሚት ሜዲያ ግን ከ ብውልቆም ናይ ዝተባእሶም ሰባት ከይተረፍዮም ዳርጋ ዛዕቡዛው ለዚ ኣብ ቃልስ ዘሎ ሜዲያ በቃ ናትካ ጥራሕውን አይኮን ናይ ብዙሓት ናይ ሓፋሽ እዚ ኣነ መብዛሕቶም ኩፋኣት ኮይኖም ውን ኣይመስለኒ ሕፅረት ፍልጠት ክኾን ይኽእል ሕፅረት ትምህርቲ ክኾን ይኽእል ሕፅረት ሓበሬታ ክኾን ይኽእል ፕላስ ድማ ስነ ኣእምሮዊ ፀቕጢ ክኾን ይኽእል እቲ በይንኻ ኮንካ ምስራሕ እውን ንባዕሉ ሓደ ኣሉታዊ ሳዕቤን እዩ ዘለዎ ከም ዝትጋገለኻ እዚኣ ዝተኸፍእ ኣላ እዚኣስ ከም ዝትከውን እያ ኢሉ ዘማኸረካን ዘልዝበካን ዘለብመካን ወገን ወይ መሳርሒ ዘይምህላው እውን ንባዕሉ ቀሊል ዕንወት ኣይኮነን ዝፈጥር ዘሎ بينها كم فنتها ختكيد ما أنا حبرت السبب يقول لي إن دابل كاب كم فنتها ختكيد كونعونا يكونن حدا بتمويا أي نوع عمل أي تمهر كان تكون تغيرها استجام يقولون جن كا مسارح أنت زي هاليوم خا ما إذا استخفي أن جم جمايلو زوارد حسابات كلا أنجل كتري درخكا زحق زكان أنت زي هاليوم بينها تكون كبينها يا خا لازم كمان تتكلم ميديا ونزد لي النام عليك كنا بينها كم نسبة لك ختكي بتكلم درجان حركات الترنيفكا زيادة مسارحتها سريعهم سوم كبخاب قال النجار يبلصو سخاب قال النجار تبلص أمه لا تمر على أحد خير تسوون ميزانه زحلوه زي خفاء تحس تخركبون عدل اللهم عليك زون حدا أو أنت قالوا تاوي شجرز فترة زلوا خنيس من تبلون نجار أنت اللي بخطوش خلي نسيوه أنت أيوه أبزعلو بزحات تيك توكرات بزحات يوتيوبرات بزحات أي فيسبوك قص لهم ولك أسبعة له الجنتاي قد تي نبينه مكان بزحات أجام أيقونة نتي أجام زقبران تايو نتي نبينه خوينه ون وي نستفعل عن قبل أبنات أكتيفيست خوينه لا human rights أكتيفيست خوينه بزعبو مور كسرنا بزعبو مور كمهار بزحات سبعة أبزرو يخجبر أما خير تخجبر ولا نتاني وانتو تكلم عليه كجبر الله بحاله بزي هو بفلايتن فتحزك على سازلوا ناي ولك channelاتن ناي تكالات channelاتن عاد حد الرخبوا له سيمبوزيوم تزقبان عبنات ثم بزح تمكرو زلوا أبقاتي تأينات نت وحد تمكرو زلوا أمركتو خنقر خيل مخرو خهب خيل تمرت خهب خيل الساعتهم كا مالت تبقسو موسادي مرلومسي كل نجر أب موبايل كاي زلوا كل نجر شدش واحد شو عطوا واحد صمم الكاسي قلت كورس ثلاثة كورس وسيلكا أتوم ريتنينج لينا انتهينا لهم أتوم مسمرات نايجازيت إني الناس ديو انتهي كتب لك انتهي كبهاي عمرات مسرت هواني متكلات نايجازيت إني الناس
انت مليخ كاسي بعلو جايد لاين كونكا بعلو مسمر كون خيلي شعوب كي حب كان سلا صحفه ناي كابزي اسك من لست علما ስለዚህ ስታት እዩ ዝጎድል ዘሎ ኣነ ርግፀኛ ብዙሓት ካብኣቶም ካብዞም ንብሎም ዘለና ንሕማቕ ሓሲቦም ገብሮ ይብልን ግን በቃ እቲ ዘሎ ናይ ፍልጠት ሕፅረት ናይ ሓበሬታ ፍልጠት ሓድሕድካ ናይ ዘይምትሕጋዝ ፍልጠት ኢንፋክት ናይ ብዙሓት ሓድሕዳ ምውድዳር እምበር ሓድሕዳ ምትሕጋዝ ኣይኮነን ዘለና እሱ እቲ ዝዓበየ ፀገም መን ቻነለይ ክንደይ ሳብስክራይብ ኣለዎ ክንደይ ገንዘብ ክእቱ ክንደይ ገለ ሞር ኣብቲ ቃልሲ ኣብቲ ፍትሒ ኣብቲ ዕላምኦም ተዘተኩሩ እቲ ንሪኦ ዘለና በጫቕ ዝብል ዘሎ ናይ ውልቂ ዝመስል ፅልእታት ንሕብረተሰብ ዘይድግፍ ቃላት ዝተፈላለየና ዝኽእል ሓረጋት ካብ ምጥቃም ተጠንቀቁ ነይሮም ፅቡቅ ተን መደብናያን ግዜ ኣኺለና ኣለዎ ሓንቲ ወይ ክልተ ደቂቕን ዘለዋና ናይ መጨረሻ ልቦኻ ምክረ ክሰምዕ ድሕሪኡ እውን ክንፈላለ ኢና ካልእ ግዜ ብካልእ ትሕዝቶ ክንረኸብ ተስፋ እንዳገበርኩ ማለት እዩ ያ ቀኒለይ ደጊመ ፅቡቅ ምሸት እዩ ነርና ሎማዓንቲ እቲ መወዳእታ ክብሎ ዝደሊ እንታይ እዩ ብፍላይ እታ ጋዜጣ ዝመፀን ናይ ሎማዓንቲ ምሸት እሱ ተመበከሲና ነይሩ ቀንዲ ኣብ ኖርዌይ حق زربا بزح نجارات يزدبر ذلو بيجكو هجي نحنا خم دليتي لوتي مثلا هذا مدرخ كنا نقول بزي معبدنا برجال محمدو دحريتي زمس استقل داسات أبو مبيعي ترايز يكون يقال من قدتا كنا نادي مليسنا نتقول زونا معبدنا جندم موداتو خاني ناتي لو تقنم صالو نخدم بوتان سرعة ذلو كنتوكر كم تحسين ناينا هذا حصلوا جزء في لو تقنم تزخلمو بزقات أمي حضران من ساعات كلو زدلن تايو هجدر أبزز أبودل أجندة كم بيعي كم كنت في اللاي هجي نري زلنا ፍጹም ከምቲ እተውን ዝበልካዮ ማለት እዩ ዘይነበሩ በዓላት ተዘኪሮም ዘይፈልጡ ኣብ ዲያስፖራ ናይ ፈንቅልሲ ብጀካ ባፅዕ ንሕና ዘኪርናዮ ኣይፈልጥን ሰብ ዘኪርዎ ኣይፈልጥን እዩ ሓድሽ ዓመት 3 ወርሒ 4 ወርሒ ፀኒሕካ ዝግበር ሓድሽ ዓመት 14 ጉንበት ሕጂ ካብ መያዝያ ክጅምርዎ እዮም ዝመስሉ ዘለዉ ክሳብ ሰነ ሓምለ እውን ከፅንዕዎ እዮም ዝመስሉ ዘለዉ ከምኡ እንዳበለ ዓመት ሙሉእ ብዝገብሮ ንሶም ዋላ ካብቶም ደገፍቶም موت قاطي موضوعنا يعطون ساديست هنا سرعة سلذلنا بإيرترا بز نتبت دم كابتدي أخابتي زي حقوس سرعة سلذلنا نحناتهم كلها يدلي لودي ثم قاتنا تحدث اللو تناي مرداتها تسقمون عنه أبو الحق يمزلو خبنا كلها يتم دلي لودي كن أبناتنا أجندة أمبر أبناي تقدف أجندة كي نوفر بزي قاطامي معدل لي thank you شوف شيء فتر عليه يعني صبوا أما جرشتا إذا دعوانا نتي أبي إرتراز تفتصم تاريخ أو فصاميتاتن جينا تفتصموا كل نجار استجبروا له علاتاتن نمكن نتعب نمكننا نويكا نمكوا ما يكوننا تبقوا حالته كالس عبين مسمى أجن سلمتاي خونا له زبل زعبا جبنا خنزار بروس لازم مرتنا هنا نيفنكل تيناتو تاريخاوي رزنتن استخفوا المسواتن نمكن نتعبن نمخ حدا نيكونن جن سلمتاي كالس شجري فترة له زبل رئيتوت انتانه أبتنتانه أبريتون كأتش لزقبوي تخلي تخا تزعبا كاب نينوروي تبجيسو كم تقدمه وزبكوا أب زوريا برجدنا حمودون بغض عن التزاور عز قلوا نجار أصل زغنة ناي ميديا ناي مهارات كلهم تنقفوز يعني هنا أنا ودي له يغني اللي كان زي بخلت سغنا رخاب كيراس